أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والليل إذا يغشى والنهار إذا تجلى وما خلق الذكر والأنثى إن سعيكم لشتى. فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى. وأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسره للعسرى وما يغني عنه ماله إذا تردى. إن علينا للهدى وإن لنا للآخرة والأولى. فأنذرتكم نارا تلظى لا يصلاها إلا الأشقى الذي كذب وتولى. وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى. وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى. صدق الله العظيم. گزشتہ سورت ما شما ونت، آ سورت الشمس ات۔ اللہ پاک فرمائنت، قسمیں روچے اور آئی روشنائی و ماہ وقتے کہ روچے پشتا کیتیں، اور قسمیں روچانی وقتے کہ آ روشنا انت۔ قسم شپے وقتے کہ تہاری مان شانیت، قسم آسمان و آئی بنائینگے، زمین و آئی چیرگیجگے، نفسے اور آئی بنائینگے، کہ نفسارا ما فجور و تقوی، یعنی بدی و نیکی، دوئیں چیز ودیت کتا، دوئیں چیز آئی توکا مان کتا۔ تحقیق کامیاب بو ہمائی کہ وتی نفسارا پاک کو، ناکام بو ہمائی کہ آئی وتی نفسارا دبائینت۔ دروگ بند کو ثمود گوں وتی سرکشیا، وقتی کہ آہانی بدبخت پاد اتک، گڑا گوشت اللہ رسول ءَ، اللہ اشتر و آئی آپے ورگیں۔ گڑا آہاں دروگ بند کت، آئی دروگ بند کت، اشترے پادگانا گڈت۔ گڑا اللہ پاک ءَ اشانا ہلاکت اشانی سرا نازل کت۔ اشانی گناہانی سببا پد اشانا درسانا برابر کت۔ اور اللہ پاک چہ ہچ خرابی ءَ چی اندیشہ نہ کنت۔ رندے مسئلہ چہ اللہ پاک ءَ را ہچ خوف و ترس نیست۔ تو اے جو نوکیں سورت ایں، اے سورت نام ایں سورت اللیل۔ سورت اللیل ترتیب لحاظا 92می نمبر سورت ایں، بلے نزول لحاظا نہمی نمبر ایں۔ اشی آیت 21 انت اور رکوع صرف یکے۔ اے سورت بھی ہمے پیما انسان ءَ را آئی ذمہ داریانی احساس دنت، آرا جد و جہد، آرا کوشش کنگ، سعی کنگ، محنت کنگ اور آئی ءَ را کوشش کنگ ءِ بارہ سکین دنت۔ الحمدللہ۔ اللہ پاک فرمائنگا انت، واللیل اذا یغشی، قسم شپے وقتی کہ آ مان شانیت، والنہار اذا تجلی، قسم روچے وقتی کہ آئی روشنائی پیلیت۔ وما خلق الذکر والانثی، اور قسم ہما ذاتے کہ آئیا نر و مادی پیدا کت، ہر چیزا را جفت جوڑی جوڑی پیدا کت۔ فاما من اعطی واتقی وصدق بالحسنی فسنیسرہ للیسری۔ اور حقیقت ءَ شمئے درسانی کوشش الگ الگ انت۔ شمئے ہر یکے محنت و جہد جدا جدا انت۔ ہر کجام مردما کہ اللہ ءِ راہ ءَ وتی مال خرچ کت و تقوی اختیار کت اور اے سجیں گپانا، شریں گپانا وتی دلا چی بھی منت، دلا چی بھی اشانی تصدیق کت، فسنيسره لليسرى، گڑا ما آئی ءَ را آسانی دیاں آئی ءِ منزل ءِ سر بوگ ءِ واسطہ، آئی ءِ منزل ءِ سر بوگ ءِ واسطہ آرا توفیق دیاں، سہولت دیاں، آئی ءِ کاراں آسان کناں۔ وَأَمَّا مَن بَخِلَ وَاسْتَغْنَىٰ، اور ہمائی ءَ کہ بخلا چی کار گت اور وتی بے نیازی اختیار کت، استغناء کو، وتارا غیر ذمہ داری کت، وَكَذَّبَ بِالْحُسْنَىٰ، اور شریں گپا را دروگ بندی کت، فَسَنُيَسِّرُهُ لِلْعُسْرَىٰ، گڑا آئی ءَ را مشکلیں کارانی واسطہ، مشکلیں چیزاں آئی واسطہ ما آسان کناں، بلے مشکلانی توکا کپیت۔ تو اللہ پاک اے سورت ءِ توکا مختلفیں چیزاں بیان فرمائینگا انت۔ درساں چہ ساری اگر بچارے، اللہ پاک ءَ ابتداءً سے چیزے قسم وارت۔ شپ ءِ قسم، پدا روچ ءِ قسم، اور پدا نر و مادی یعنی جوڑیانی قسم اللہ پاک ءَ وارت۔ یعنی شپ ءِ قسم وقتی کہ آ پورا مانشانیت، روچ ءِ قسم وقتی کہ آ پورے جہان ءَ روشن کنت، اور ہمے پیما قسمے کہ آئی ءَ جو نر و مادہ پیدا کتگ انت، تو یعنی اللہ پاک وتی قدرت ءِ نشانیاں بیان فرمائینگا انت۔ شپ و روچ اللہ ءِ قدرت ءِ نشانی انت۔ تو اے شپ بھی روچ بھی، برے شپ برے روچ، اے چی انت؟ اللہ پاک فرمانی، وَجَعَلْنَا اللَّيْلَ وَالنَّهَارَ آيَتَيْنِ فَمَحَوْنَا آيَةَ اللَّيْلِ وَجَعَلْنَا آيَةَ النَّهَارِ مُبْصِرَةً۔ ما شپارا اور روچارا دو نشانی بنائینتا۔ شپ ءِ نشانی، شپ کہ کیتیں روچ رو، روچ ءِ نشانی، روچ کہ کیتیں شپ رو۔ اے دوئیں یکے دومی ءِ ضد کتگ انت۔ انو ایشیں روچ انت، دوشی شپ بوتگ ات، شپا پدا شپ کیت۔ تو اے دو اللہ ءِ بلائیں نشانی انت۔ یعنی اللہ وتی نشانیاں بیان فرمائینگا کہ روچارا ما روشن و منور کتا اور شپارا ما تہار کتا۔ جیسے سورہ نبأ توکا اللہ پاک فرمائیں، وَجَعَلْنَا اللَّيْلَ لِبَاسًا وَجَعَلْنَا النَّهَارَ مَعَاشًا، کہ روچارا ما، شپارا بنائینتا ما لباسی پردئی اور روچارا بنائینتا کاروبار و معیشت۔ شپارا لباس بنائینتا، چونکہ لباس انسان گورا کنت، آئی سجیں اعضا چیر بنت، آئی مطلب شیں ستر چیر بیت۔ تو شپ کہ کیتی ہمے پیما اے کائنات آرا لباسی دنت، پوری کائنات آرا چیر دنت۔ اور روچارا ما معاش ذریعہ بنائینتا، جہد و سعی، کوشش، محنت اور کاروبار، کام کاج، آ روچ ہمے چیزے واسطہ انت۔ تو اللہ پاک ءَ روچ بنائینتا تاکہ شما اشی توکا دکانداری بکنے، زمینداری بکنے، دگہ کئیوں کاروباراں شما روچانی توکا اشی، روچ توکا اشیا بکنت۔ تو اللہ پاک فرمانی، اگر سجیں شپ شپ بوتیں اور روچ میتکیں شما چون کو، سجیں روچ روچی بوتیں، شپ میتکیں شما چون کو، اے من اللہ بلائیں قدرت نشانی انت۔ لہذا شمارا روچے روشنائی بھی ضرورت انت، شمارا شپے تہاری بھی ضرورت انت۔ تو یعنی اللہ را چمیدا پجا بیار۔ خدایت دلیل، توحید دلیل ہمیش انت کہ شپ و بی، روچ و بی، شپ و بی، روچ و بی، اے اللہ بلائیں دلیلی، اللہ توحید و وحدانیت مزنیں یک دلیلی۔ ایشی ءَ چہ بعد اللہ پاک فرمائنت کہ من نر و مادہ پیدا کتا، اے بھی اللہ قدرت مزنیں نشانی۔ پوری دنیا صرف نر بوتیں نا، سمجھتے نا، اور مادی مبوتیں تو دنیا نظام ہی نہ چلیتگ ات۔ صرف مادی بوتیں نا، نر جند مبوتیں، ہم نظام نہ چلیتگ ات۔ تو دنیا ہمے پیما یعنی بے مطلب بوتگ ات۔ تو یعنی ہچ وڑا دنیا توکا افزائش نہ بوتگ ات، دنیا بے سکون و بے راحت بوتگ ات۔ تو اللہ پاک ءَ اے جہان ءِ نظام ءِ چلائینگ ءِ واسطہ یک عجیبیں تناسب ایر کتا، ترتیب ایر کتا۔ سمجھتے نا کہ اللہ پاک ہر چیز واسطہ جوڑی بنائینتگ انت۔ ہر چیز، صرف انسان نہ، حیواناں بچار، درچکاں تک بچار، پلاں تک بچار، دنیا ءِ توکا ہر چیز ءَ تو چمشانکی بدے۔ خدا ءِ قرآن گوشگائیں، سورہ ذاریات، ومن کل شیء خلقنا زوجین لعلکم تذکرون۔ ما ہر چیز ءِ واسطہ جوڑا جوڑا پیدا کتا تاکہ شمارا سمجھ بہ بیت، تاکہ شمے توکا ہمے شعور بہ بیت۔ تو اللہ پاک ءَ یک مزنیں یعنی کہ چیزے، سکیں بلائیں چیزے دنیا ءِ دیما ایر کت کہ ما ہر چیز ءَ را جوڑا جوڑا بنائینتا۔ تو یعنی کجام بھی چیزاں بچار ترا آئی توکا جوڑا جوڑا ملیت۔ یعنی آسمانانی توکا جوڑا جوڑا، کوہانی توکا جوڑا جوڑا، زمین ءِ توکا جوڑا جوڑا، حیوانانی توکا، انسانانی توکا۔ سمجھتے نا؟ اے کائنات ءَ چوشیں چیزے نہیں کہ آرا جوڑا مہ بیت۔ بے جوڑا صرف یکیں ذات انت، اللہ ءِ جند انت۔ اللہ پاک فرمانی، ما ہما ذات ہوں کہ صرف تن تنہا ہوں، منا کوئی جوڑی نیست، کس منی جوڑا نہ انت۔ یہ ہر کسا آج تک جو گوں من جوڑا ٹہینتا، یہ درو شرک ءِ توکا مبتلا انت۔ یکے گو عیسیٰ اللہ ءِ چکیں، یکے گو عزیر اللہ ءِ چکیں، یکے گو فرشتہ اللہ ءِ جنکاں، یکے گو بی بی مریم اللہ ءِ لوگی ایں، یکے چی گو، یکے گو کہ مہدی اللہ ءِ کشا نشتہ اور وتی امت ءِ پوری ترتیب کنگا انت، اللہ ءِ کشا نشتگ و اللہ ءِ عرشا نشتہ۔ یہ ہر یکے وتی صرف دپ خراب کتا، ورنہ اللہ پاک ہما ذات ایں کہ آرا اے چیزانی ہچ ضرورت نہیں۔ ہما ذات ایں چہ جوڑیا چہ پاک انت۔ تو بہرحال اللہ پاک ءَ مطلب اشیں کہ قرآن ءِ توکا صاف صاف یعنی کہ انسان ءَ را سمجھائینت۔ سمجھتے نا؟ کہ او انسان یعنی تو شری سرا وتی عقل ءَ گوں بسمجھ۔ سمجھتے نا؟ غور و فکر بکن چیزانی توکا کہ اللہ وحدہ لا شریک انت، لہذا آرا ہچی ای وڑیں چیزانی ضرورت نہ انت۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہ یکی، اللہ بے نیاز ایں۔ باقی درو محتاج آں، بلے آ کسی محتاج نہیں۔ نہ آرا پت است، نہ آرا مات است، نہ آرا چک است، نہ آرا جن است، نہ آرا ہمسر است۔ ہما ذات ایں کہ وتی ذات و صفاتانی توکا یکتا انت۔ وتی سجیں چیزانی توکا یکتا انت۔ آرا کوئی جوڑی نہیں، ہچ شریک نہیں، ہچ وزیر نہیں، ہچ مشیر نہیں۔ آ یکیں، سمجھتے نا؟ آرا ہچ چی ای چیزانی حاجت نیست۔ آ تنہا پوری کائنات چلانے کے واسطہ وت تن تنہا کافی انت۔ آرا ہچ کسی ضرورت نہیں کہ آ مطلب اشیں کہ آئی کشا نندوک بہ بی یا کہ آئی مطلب اشیں کہ چک و جنین بہ باں، ہچ آرا ضرورت نہیں چیزانی۔ تو اللہ پاک ءَ قسم وا سے بلائیں قسم۔ شپے قسم وقتے کہ مان شانی، روچے قسم کہ روشنا بی اور نر و مادی قسم۔ تو اللہ پاک جب بھی قسم وا، ما شما شر زانا کہ اشیا چی بعد اللہ پاک پدا یک اہمیں گپے جنت۔ نو ای قسم ورگا چی بعد اللہ پاک چی فرمائنگا انت؟ ای قسم چی بعد رب کائنات فرمائنگا انت، ان سعیکم لشتی، او انسانا، شمے درسانی کوشش مختلف انت، شمے ہر یکے کار و کردار مختلف انت، شمے ہر یکے محنت مختلف انت۔ تو اللہ پاک یعنی انسان سعی، آئی کوشش، آئی محنتانی بارہ قسم وارت کہ انسانا شمے کوشش مختلف انت۔ تو اللہ قسم وارت، یعنی کہ شپے قسم و روچے قسم و نر و مادی قسم و اشیا چی بعد اللہ پاک پدا سمجھتے نا، ای قسم وا کہ انسانا شمے یعنی کوشش مختلف انت۔ تو یعنی کہ ای یک بلائیں چیزی کہ اللہ پاک مطلب اشیں کہ دا منا و ترا گوشگ لوٹت۔ یعنی اشی مناسبت اشیں کہ انچو کہ نہ، ای دنیا توکا ہر چیز جوڑا جوڑا اور ہر چیز کوئی نہ کوئی ضدی است۔ ادا مطلب روچیں تو شپ بھی استیں، ادا اگر بلندی ایں تو پستی بھی استیں، اگر ادا بہار ایں تو خزان بھی استیں، گرمی ایں تو سردی بھی استیں، ادا امیری ایں تو غریبی بھی استیں، بیماری ایں تو صحت بھی استیں، زندگی ایں تو موت بھی استیں۔ یعنی ای جہان درو اضداد جہان ایں، ضد جہان ایں۔ ادا ہر کس دومی مقابلہ اوشتاتا، ہر چیز کوئی نہ کوئی ضدی است۔ تو ہمے پیما اللہ پاک فرمائنگا ایں، یعنی شمے اعمال بھی ہمے پیما، یک مردمے شوم و شانزئی، یک مردمے نکبخت و محترمی، مکرمی، سمجھتے نا؟ یک مردمے ءَ را یعنی کہ 16 سرک پر، دگہ یک مردمے چیچو یعنی بہترین انسانے، یکے بد اخلاقی، یکے اخلاق والے، یکے خدا را پجاکاری، یکے نیاری۔ سمجھتے نا؟ یکے وتی اللہ ءِ حکم ءِ سرا زندگی گوازینی، دگہ یکے شیطان ءِ پنتانی سرا زندگی گوازینی۔ تو یعنی اللہ پاک ہمے چیزانی قسم وارت، نوں انسان ءَ را گوشگا انت، ہر چیز ءِ کوئی نہ کوئی ضدے بیت۔ ہمے پیما شمے اعمالانا بھی ضد است، شمے کوششانا بھی ضد است۔ ادا ہمدے ٹھکا ای مومنی، ہمدے ٹھکا یکے استیں چار کتابی کافری، ہمدے جند ءَ بچار فرق بوت۔ سمجھتے نا؟ ادا دنیا ءِ لوٹوک بھی است، آخرت ءِ طالب لوٹوک بھی است۔ ادا انچیں مردم است کہ منی خاطر ءَ وتی سب کچھ لٹائینگا تیار ایں۔ دگہ یک مردم انچیں است کہ شیطان ءِ نقش قدم ءِ سرا چلیت و دگرانی مالاں لٹیت و دگرانی پچو گیت و دگرانا ذلیل کنت۔ ادا یکے است ترا مفتا دنت، ترا صدقہ دنت، ترا زکات دنت، ترا مفتا وتی مالا دنت۔ دگہ یک ظالمے است لوگا کیت وتی مالا بارت، وتی جندے مالا پچو گیت۔ ادا یکے استیں آ ترا علاج کنت و تئی زندگی بچارینے کوشش کنت۔ دگہ یک ظالمے استیں ہمدے جندا ترا تیر جنت و تئی جندا کشیت و دور دنت۔ تو اللہ پاک یعنی انسان ءَ را گوشگے، انسان، ان سعیکم لشتی، شما ہر یکے ضد و در ضد ئے، شمے کوشش و محنت، شمے اعمال انچو ضد ءِ سرا انت۔ سمجھتے نا؟ یکیں پلے توکے مردماں، لیکن یکے دگہ ذہنی، یکے دگہ ذہنی، یکے مطلب جلالی، یکے جمالی، یکے دگہ کردی، یکے دگہ کردی۔ تو ہمے پیما اللہ پاک یعنی فرمائنگا، ان سعیکم لشتی۔ اور خاص کر یہ ہمودا اللہ پاک مطلب اشیں کہ یہ چیزا بیان فرمائنگا کہ ادا یکے کافریں، یکے مومنیں، یکے منافقیں، یکے پکائیں، مطلب اشیں کہ ایمانداریں۔ ہمے پیما یکے دروگ بند، یکے راست گوئی۔ یک مردمے مطلب اشیں کہ دگہ مطلب اشیں کہ ترا وتی زندگی گوازین، یکے دگہ پیما وتی زندگی گوازین۔ افمن کان مؤمنا کمن کان فاسقا۔ اللہ پاک فرمانی، آیا یکے مومن، یکے فاسقے، دوئیناں ما یک وڑ کنیں؟ یہ دوئیں یک پیم، اشانی مطلب اشیں کہ اودا حساب کتاب بی، یہ دوئینانا جزا و بدلہ یک پیم بی۔ دگہ جاگہ اللہ پاک فرمائنی، افنجعل المسلمین کالمجرمین ما لکم کیف تحکمون۔ منوک نہ منوک یک وڑ باں؟ یہ شمار چون، یہ شمار چون گپ جنگا ایت؟ یک مردمے ہستے پوری زندگی باغی انت، نافرمان انت، دگہ یک مردمے فرمان بردار، یہ دوئینانا قیامت یک وڑا حساب کتاب بنت؟ اشانی سزا و جزا، اشانی بدلہ یک پیم بنت؟ یہ چونیں گپ شما جنگا ایت؟ یہ نبوتگیں گپ انت۔ ہچبر اے وڑ بوت نہ کنت۔ آیا فاسق، فاجر اور مومن، ایماندار یک بوت کننت؟ ہچبر چو بوت نہ کنت۔ آیا کور و چمپچ یک باں؟ زندگ و مردگ یک باں؟ آیا چو بوت کن کہ یعنی کہ کافر و مومن یک بباں، نیک و بد یک بباں؟ اے وڑ بوت نہ کنت۔ لہذا ان سعیکم لشتی، شمے کوشش دنیا توکا ہر انسان ہے، یعنی کہ ہر کا کوشش کنگا ہے، بلے ہر کسی وتی پدا مطلب اشیں کہ جو بہرا بکپیت۔ ہر کس کجام وڑا وتی زندگی توکا چی کنت، ہما وڑا پدا آئی حساب و کتاب بیت۔ تو یعنی یہ چیز سمجھگی انت، یعنی کہ کافر و مسلمان، عالم و جاہل، ہمیں وڑا تو یعنی ہر چیز ضداں کشت کت کنے۔ سمجھتے نا؟ تو یک مردمے ہستیں صحبہ چہ بیگا وتی اللہ راضی کا، یک مردمے صحب تا بیگا اللہ ناراض کا۔ یک مردمے ہستیں شپ تا صحب اللہ راضی کا، یک مردمے شپ و صحب اللہ را ناراض کا۔ یعنی ہمیں پیما، یعنی دنیا وتی ترتیب چلگا انت۔ تو اللہ پاک قسم وارت۔ اور اشیا چی بعد اللہ پاک پدا مردمانی ذہنیت، مردمانی کردار، مردمانی پدا اعمال، مردمانی کنشانی تقسیم فرمائنگا۔ یعنی دو عجیب وڑیا، بہترین وڑیا اللہ پاک انسان طبقاتانی تقسیم فرمائیں۔ باز دلچسپ۔ فَأَمَّا مَنْ أَعْطَى وَاتَّقَى وَصَدَّقَ بِالْحُسْنَى۔ اللہ پاک شروع بیان فرمائیں کہ انسان تضاد انت، ہر کسی کوشش الگ الگ انت۔ پدا اللہ پاک فرمائنگا ایں، نوں ہمے الگ الگ کوششانی توکا ہما مردماں کہ دات و تقوی اختیار کو، داتی و ترست، منی اللہ ءِ واسطہ وتی مالی بھی خرچ کو، پدا منی اللہ چی بھی ترست۔ وصدق بالحسنی، اور یقینی سمجھت، تصدیقی کو نیکیں چیزانی، شریں گپانی تصدیقی کت۔ اللہ پاک ءَ سے بہترین صفت بیان فرمائنت، سے بہترین صفت، سمجھتے نا؟ سے بہترین صفت، فاما من اعطی واتقی وصدق بالحسنی، اے سے بہترین صفتاں کہ اللہ پاک شاں بیان فرمائنگا ایں۔ اگر یک مردمے ءَ اے وڑ کت، اے پیم یعنی کہ وتی زندگی ءَ را گوازینت، نوں آئی ءِ واسطہ اللہ پاک پدا وتی ہما آسانی ءِ اعلان فرمائنگا انت کہ اے وڑیں مردمانی گڑا زندگی ءَ را من سکانی سک آسان کئیں۔ فسنيسره لليسرى۔ گڑا ما اشانی واسطہ آسانی ءَ تک سر بوگ ءَ را آسان بنائینی۔ منزل تک سر بوگ ءَ اشانی واسطہ آسان بنائینی۔ تو یعنی ادا اے چیز سمجھگ لوٹی کہ اللہ پاک اے چیز تعریف کنگا ایں کہ ہما مردم کہ دنت اور تقوی اختیار کنت، یعنی دیوک دیگا ایں بلے گوں تقوی گوما، اللہ ءِ ترس ءِ گوما، اللہ ءِ محبت، اللہ ءِ دوستی، وتی ایمان ءِ طاقت ءِ گوما دنت، تو اے دیگا را مزنیں یک عزتی است۔ مثلاً یک مردمے لکھ روپی داں، دگہ یک مردمے 1000 روپی داں، لکھ والا تکبر ءِ گوما، ریا ءِ گوما، سمجھتے نا کہ دنیا، ریا و دنیا، کہ منا دنیا بس تعریف بکاں کہ من لکھ روپی داں، دگہ یک مردمے ہزاری داں، بلے انتہائی خلوص ءِ گوما، وتی خدا ءِ خوف و اللہ ءِ رضا دنتی۔ شمئے چی خیال ایں کہ لکھ والا بڑت، لکھ والے ثواب گیشتر بوتا؟ اگر تئی اے فکر ایں گڑا تو غلط ئے۔ 1000 والا چرائی بڑت، آئی لکھ پر بو، چیا آئی اللہ ءِ واسطہ نہ دات۔ آئی دا مخلوقانی دیما تعریف، آئی تعریف کنگ بو، قیامت ءَ گوشگ بی تو مارا و نہ داتگ ات، تو من اللہ را نہ داتگ ات، تو آ چیز کہ لوٹے آ ترا ملت۔ یعنی ترا مخلوق ءَ سخی گوشت، مخلوق ءَ تئی تعریف کت، بس ترا تئی مطلب مراد ملت۔ لیکن آئی کہ 1000 روپی اللہ ءِ رضا ءِ خاطر دا، آئی واسطہ قیامت ءَ ایر بوت۔ تو یعنی یک رندے اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم چندہ ءِ اپیل کت، مردم مسجد نبوی توکا ڈیر لگائیں، ہر کسا اور دور دات، ہر کسا یعنی بلائیں کوتے تیار بو۔ یک صحابی ءَ بزاں سجیں روچ شو محنت کو، ڈولے سرا آپ کشے، کم و نائی گون ات۔ سمجھتے نا؟ یک لاکوٹی قدی نائی ات، کم و نائی گون ات، دستے پرا یکیں بس دستے نائی گون ات، اتک نوں انچو وتی توکا وت یعنی کہ پریشان ات کہ من انچو کوتے دیما ایشاں چون بکن، ایشاں چون من دات کت کیں۔ بزاں مدل تی منافقان دی و کند دی سرا تئی آورتگی ہمیشہ۔ تو ہمیں آورتگا؟ سمجھتے نا؟ برے بے خیر آورتن تی نوں کہ اللہ رسول چندہ اعلان کتگ ات، جہاد روگی ات، لشکر روگا، آئی واسطہ مطلب اشیں کہ ورگ و خوراک جمع بوگا ات۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں ناہانا دست گت تو اشانا پوری کوتے سرا تالان کو، فرمائیتی پوری کوتے برکت ہمیں ناکاری۔ پوری کوتے واسطہ برکت ذریعہ واجہ اعلان فرمائیں۔ قرآن باقاعدہ آیت نازل کت کہ ہما کہ جہد کنا، محنت کنا، مزدوری کنا، کایاں اللہ راہ دیاں، اللہ آئی قبولیت اعلان قرآن توکا کت۔ یعنی ای پیما، یعنی اللہ پاکا، یعنی ای ناہانا کجام عزت دات، کجام شان دات۔ سمجھتے نا؟ حالانکہ سہر بھی ایرا، چاندی بھی ایرا، وڑ وڑیں خوراک، وڑ وڑیں گد، وڑ وڑیں چیز جمع بوگا ات۔ ایشی نا ہمیں ڈولے سرے کشتگیں، ہر ڈول یک نا، ہر ڈول یک دانگی نا، ہمیں ڈول کشتگن تو ہمیں نا آورتگ ات۔ تو اللہ کرا ایشی نانی قدردانی بوت۔ سمجھتے نا؟ یعنی اللہ نظر تو آئی چچو اہمیت بوت۔ اور مطلب اشیں کہ مخلوق بلی کندت۔ سمجھتے نا؟ مخلوق کندگ چے دردے دوائیں۔ مخلوق و باز ہنر کنت۔ مخلوق باز بکواس کنت۔ مخلوق گما اگا تو کپے پاد کئے گو تئی زندگی تباہ بی۔ اللہ چی کنت، اللہ چی لوٹی، اللہ را چی پسندیں، اللہ کجام چیزا را دوست داری، ہما چیزا ہم انت۔ تو اللہ پاک فرمائیں، فَأَمَّا مَنْ أَعْطَى وَاتَّقَى، ہمائی کہ دات و تقوی اختیار کت۔ سمجھتے نا؟ دات یو اللہ چے ترست۔ اے نہ کہ اشکیں پاگ و پٹکہ و پچی اشکیں ملگ و ہچی نا، حقیقت اللہ آرا داتی و اللہ دیگا چی بعد ترستی، اللہ من دا بلے تو قبولش بکن۔ یا اللہ من مزنیں محبتی گما دات، یا اللہ من اشی را مزنیں اہمیتی گما دات، اے مردم اصلا کامیاب بیت۔ ہمیں مردم اصلا مطلب اشیں کہ زبردستیں کامیابیں مردمی۔ اور سیمی صفت چی ات؟ دنت و تقوی اختیار کنت و دین ہر گپی بی، وصدق بالحسنی، دین ہر گپی، ہر شریں گپی بی، آئی تصدیق کنت۔ ہر شریں گپے مطلب اشیں کہ منوک انت۔ تو مفسرین فرمائیں، ہر شریں گپا چی مراد لا الہ الا اللہ محمد رسول اللہ انت۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ پوریں تقاضانی سر زندگی گوازینگا تیار انت۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ چرائی چی مطالبہ کن، یک یک مطالبے منگ و زورگ و آئی سر عمل کنگا تیار انت۔ یعنی اے بلائیں مطالبہ ای۔ مروچی مئے مسلمان لا الہ الا اللہ محمد رسول اللہ وانگا چی بعد آ سمجھی بس منو جنت تو من ہچ مکئیں، من ہچ کنگے بھی ضرورت نہیں۔ یک دنیش کمار نامیں ہندو یا پارلیمنٹ توکا پورے مسلمانانی چماں لیمبو پرتکا، لیمبو۔ سمجھتے نا؟ گوشی منا مخلوق گوشی بیا مسلمان بو، من یک غیر مسلمی ہوں، منا گوشن بیا مسلمان بو۔ گوشی ہمیں چیز کہ رمضان جی ساری 200 بوتا نو 400 آئیں، 100 بوتا نو 300 آئیں۔ رمضان مقدسیں ماہ اتکا، احترام والا ماہ اتکا، اشانی حال اشیں کہ اشاں مہنگائی بڑھائینتا۔ پشاورا یک سکیا رمضان احتراما چیزانا سستا کتا، آئیں کشتگ و آئی را مطلب اشیں کہ زندگی جند ای ختم کتا۔ یک ڈاکٹریا، چمے ڈاکٹریا مفتا مخلوقان علاج کتا کہ آ مردم علاج کت نہ کنا، آہنا ما فری علاج کیں، آں یار کشت و دور دات۔ یعنی تو مئے بزنسا خراب کنے، ہاں؟ تو نندے و مئے کاروبارا برباد کنے۔ ما چمانی علاج انچی چو زر گراں، تو بزاں مفتا نندے و غریبانی چما علاج کنے۔ ما یعنی مئے دا گنوکاں کہ نشتگاں و ما انچو خرچہ کتگ و ما انچو سامان آورتگ و ما انچو مطلب اشی مشینری آورتگ، تو نندے مفت علاج کنے۔ گڑا بیا تئی دوا رکباریں، بیا تئی دوا یعنی کہ برسٹیں، بیا تئی دوا کشگ انت۔ ہاں۔ کجام پدا ملک؟ اسلامی جمہوریہ پاکستان۔ سمجھتے نا؟ ہاں، اے مردار پمیشا کشتا کہ تو پرچہ رمضان سستا کتا۔ تو نزانے چمڑا جنگے ماہ انت؟ تو نزانے گرکا گلی گپت کہ جعفر آری گپت، ای ماہ صرف اور صرف یعنی کہ جعفر گلبوگے ماہ انت؟ سمجھتے نا؟ کہ ما گرکاں، جعفر کہ آری گپتا نو یارا آخر کہ مئے خوراک بی بی، جعفر یارا و ما بورا۔ نو یعنی ای حالت ہیں۔ اور حکومت بے بس ہیں، بے وس ہیں، چیا کہ درو مافیاز ہیں۔ سمجھتے نا؟ ای حالت دنیا توکا مروچی چلگا انت۔ اور پدا تو کہ جست بکن تو بھئی مسلمان یہ بروتاں تابوتاں جنت ٹھیکیدار و منو۔ اول اول کسی کہ جنت داخل بی ہمیں واجہ انت۔ سمجھتے نا؟ ہمیں کہ رمضان چیزاں مہنگا کن تو مخلوقان ذلیل کن تو اول اول جنت روک بی ہمیش انت۔ تو اللہ پاک فرمانی آیا کہ تقوی اختیار کو تو ترسیت۔ سمجھتے نا؟ نیکیں گپ یعنی کلمہ سر زندگی گوازینت۔ فسنيسره لليسرى، ما آئی واسطہ آئی منزل سر بوگا آسان کناں۔ ما آسانی سرا آرا ہمود سر کناں، آسانی گوما، پہ وشی گوما آرا ما آئی منزل سر کناں۔ وشی گوما منزل سر بوگ یک بلائیں نعمتے۔ تو یعنی پہ وشی اگر وتی سفرے کنے، بلائیں نعمتے۔ آسانی سر اگر تو جاگے سر ببے۔ یعنی تو اللہ راہ دا، تقوی اختیار کو، شریں گپا تصدیق کو، اللہ پاک فرمانی جنت سر بوگا من تئی واسطہ آسان کئیں، نیکی اعمال تئی واسطہ آسان کئیں۔ سمجھتے نا؟ مخلوق چیشی دین سر روا گران، اللہ گوشی نا، فسنيسره لليسرى۔ حقیقت اگا تو کلمہ ونتا ای سر عمل تو تیار ہے، گڑا فسنيسره لليسرى، من وتی واسطہ ای دین آسان کئیں۔ سمجھتے نا؟ تو کوشش بکن، سمجھتے نا؟ وتی نماز ہے، تو پنچ وقت نماز پابند بے۔ تو اگر رمضان روچگے دارے کوشش کنے، ترا بغیر روچگا چین نے، بغیر پنچ وقت نماز با جماعت ترا چین نے۔ سمجھتے نا؟ تو مطلب اشیں کہ حرام چی بچے کوشش بکنے، اللہ وتی مدد تا کنت۔ پدا بالکل حرام چی ترا نفرت جوڑ بیت۔ سمجھتے نا؟ تو ای ہچ مشکلیں کارے نہیں، سکیں آسانی کارے، بلے گپ اشیں کہ ہما کارے واسطہ کمو ہمت لوٹیت۔ حضرت مولانا سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ کرا لہتیں نوجوان اتک، گوشتی، واجہ، مارا سک شوقی ما ریش بداراں، بلے کالج ءِ ماحول انچوشیں کہ اودا مردم مطلب اشیں کہ ریش دارگ نہ بی۔ اسلامیہ کالج لاہور، اودا ما ریش داشت نہ کناں۔ سمجھتے نا؟ تو حضرت مولانا عطا اللہ شاہ بخاری انچیں گپے جت، مردمانی چمانی ارس رتکنت۔ یقین بکن، بلے ہم مردم کی گپا بہ سمجھی۔ سمجھتے نا؟ گوشی تو مسلمان ئے، تئی واسطہ تئی کالج ءَ ریش دارگ گران انت۔ تو برو خالصہ کالج، سکھانی جو خالص ہیں، برو اودا، نی چشینے کہ آرا ریش پر نی اور نی چشینے کہ وتی بلائیں پاگے گما نیتے۔ تو برو یکے درگیج بغیر ریش بغیر پاگ، گڑا تو بیا۔ واقعی ہمے وڑ انت۔ خالصہ کالج جو سکھانی کالج ات ہما زمانہ ءَ، تو بالکل آئی ءِ توکا یک چشیں انسانے سکھاں نے کہ آ گوں ریشاں گوں پاگاں نہ کالج ءَ۔ چیا آئی ءَ گوشتا بھئی مئے مرگ و زند، ما وتی مطلب اشیں کہ وتی مطلب ای مئے دینی یک پہچانی، ما ایشی یلہ نہ دیاں۔ تو حکومت بھی مجبور کہ آئی ءَ را بالکل اور ہما مطلب اشیں کہ کس ءَ را چون و چرا گنجائش نیست۔ مروچی بھی سکھ کجام بھی دنیا توکا کارا بھی بی، آرا کس گوشت نہ کن کہ تو برو وتی ریشاں سا۔ آرا کس ءَ را مجال نہیں، آرا بوشی کہ بھئی تئی بلائیں پاگ ادا قابل قبول نہیں، سوال پیدا نہ بیت۔ چیا آئی ءَ وتی پاگ ءِ عزت ایر کتا، وتی ریش ءِ عزت ایر کتا۔ مسلمان چی؟ ایشرا پینٹ شرٹ پادا دیے، ای پادا کن۔ ایشرا وتی ریشانا مطلب اشیں تپر بنائینگ پرما، ای بنائینی۔ داس بنائینگ پرما، ای بنائینی۔ برگر ای بنائینی۔ سمجھتے نا؟ کپودو ای بنائینی، کروسو ای بنائینی۔ ہرچی تو بگو ای کن، ایشی کرا ہچ ویلیو نہیں۔ ریشے ہچ ویلیو نہیں۔ یک جنین آدمی پادو کے تو ریشے توہین کن، سنت رسول اللہ توہین کن۔ اور جنین آدم کہ آ جنین یک مجسمہ عزتی، آ منی دی تو ریشے و مردینی آزانی ناما بگی، قسم خدا کوپ آپ توکا تو مرگ تئی واسطہ بہتر ہے۔ کوپ آپ، کوپ آپ توکا مرگ تئی واسطہ بہتر ہے۔ تو ای حالات یعنی یک جنین آدمی وتی عزت خیال مداری، ہاں، اللہ رسول سنت آرا پرواہ مبی۔ تو چی ای نو ما نو نشتگاں کہ مطلب اشیں مئے حالات شر با، مئے سرا مطلب اشیں کہ انصاف بی، مئے سرا مطلب اشیں کہ خدائی رحمت من و سلوہ نازل ببا، ای مئے حالت انت۔ تو یعنی ریش عزت نہیں، دین عزت نیست۔ سمجھتے نا؟ اللہ رسول سنتانی بے حرمتی، اینو نشتگاں ما شما کہ مئے سرا من و سلوہ نازل بیت۔ سمجھتے نا؟ تو بہرحال کہ اے سکھاں وتارا منائینتا، یک رندے صرف یک انچیں یک متعصبیں ٹیچرے سکھانی، بھئی من دگہ پدا نیلی شمار پاگ یا نوجوان پاد کایاں، یکیں روچے توکا ای پوری گھیراؤ کناں، حکومت مجبور بی کہ قانون آئندہ کس سکھاں ای گپا نہ گوشے کہ وتی ریشاں سائت۔ ہاں، ای گپ مسلماناں نہ بگوشت۔ چہ ای ہر چیز تیاری۔ ہر نیمگا گوات کشی، خان آباد گوننگو۔ ہر نیمگا گوات بی، ای ہما جھنڈا ایں۔ ای ہر چیز گوننگو۔ ہر چیز، سمجھتے نا؟ بے پردگی بی بی، خرافات بی بی، مطلب اشیں کہ وتی کجام چیز مردم بگوشیت۔ ای ہر چیز گوننگو۔ سکھ گوشی نا؟ حالانکہ سکھ یک غیر مسلمی، بلے آ وتارا مسلمان سمجھی۔ سمجھتے نا؟ گرو نانک ءَ وتارا منوک سمجھی تو وتارا مسلمان سمجھی، لیکن وتی ہما ترتیب سرا سخت انت۔ سوال پیداک نہ بی کہ وتی پٹن دست بجن۔ سوال پیداک نہ بی، شی مود سجا پر انت، ہمودا پتائی پیچی پیچی بلائیں پاگ ءِ توکا، بلے سوال پیداک نہ بی کہ وتی مودان دست بجن۔ نہ اشی ریشانا تو مطلب اشیں کہ توہین کت کنے۔ سمجھتے نا؟ چیا آئی وتارا وتی چیزارا مستحکم کتا۔ تو سید عطا اللہ شاہ بخاری وقتی گپ جا، نوجوانان چمانی ارس رتکاں، واقعی ہمے وڑ انت۔ یعنی ما گیا گزرائیں مردماں۔ سمجھتے نا؟ ما وتی دینا مطلب اشیں کہ پہ کالج ءَ رواں دور دیاں۔ یونیورسٹی ءَ کہ ما سر باں، ما ہمے سمجھاں بس دین نو پشتا شو، دینارا یعنی کہ مارا دین ءِ ضرورت نہیں تو نعوذ باللہ۔ نو ما اعلیٰ تعلیم ءَ سر بوتاں، نو دین چی؟ دین ما پشتا مطلب اشیں کہ یلہ دات۔ نو ما ادا کالج ءِ زندگی، یونیورسٹی ءِ زندگی، لہذا مارا نو ما اے چیزاں چہ مستثنا اں نو۔ افسوس ءِ گپ، انتہائی افسوس۔ تو کجا تک سر ببے تو دینا چہ مستغنی نہ بے۔ تو اگر ماہ ءِ سرا بروے تو دینا چہ مستغنی نہ بے، گپا یاد بدار۔ تو اللہ پاک ءَ دین آسان کتا، سمجھتے نا؟ الدین یسر، دین ءِ سرا چلگ آسان انت۔ سمجھتے نا؟ ہچ مشکلیں کارے نہیں۔ اللہ کدی کسی سرا ظلم نہ کن، لا یکلف اللہ نفسا الا وسعها۔ اللہ بزانت دین مشکلیں، گڑا اللہ پاک ءَ ترا نہ داتگ ات۔ بلے اللہ پاک زان کہ دین آسان انت۔ والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا وان اللہ لمع المحسنین۔ اللہ پاک آسانی کتا۔ والذین اہتدوا زادہم ہدی وآتاہم تقواہم۔ اللہ پاک فرمانی، آ کہ منی ہدایت سرا بنت، منی ہدایت بڑھائنی، آنی تقوا ما بڑھائنی۔ و اللہ پاک فرمانی، آ کہ منی راہ جہد کنا، ما آہنا سیدھیں راہ ہدایت دئیں، اور بے شک اللہ گوں محسنانی گما گون انگو۔ حضرت یوسف وقتی کہ تچک شروع کو، دروازگ وت پچ بوتنت۔ تو کموکیں ہمت و بکن، تو کہ ہمت نہ کنے۔ اللہ پاک فرمانی، وَأَمَّا مَن بَخِلَ وَاسْتَغْنَىٰ وَكَذَّبَ بِالْحُسْنَىٰ فَسَنُيَسِّرُهُ لِلْعُسْرَىٰ۔ بلے ہما مردم کہ بخیلی کن، من اللہ را وتی مالا دات نہ کن، وتارا بے پرواہ سمجھی، وتارا بے پرواہ لیکی اور شریں گپاں دروگ بندو کن، نو آئی واسطہ ما مصیبتاں آسان کئیں، مصیبت را، جہنم را، پسگ را، مشکلات را، خرابی را آئی واسطہ آسان باں۔ تئی چی خیال ہے؟ دزی آسان ہے؟ دزی واسطہ باز فکر لوٹی۔ من رئیں بارے منا مگراں، منا مچوپاں، من ڈاکہ زنے رئیں، منا مکشاں، چونکہ کراچی میں بلوچ بیٹری والا چون آئی را تیر پہ تیر کت۔ سمجھتے ہیں نا؟ منا مکشاں، پولیس منا مگی، عوام دستا من مکپیں، عوام منا لگت مال مکاں۔ سمجھتے نا؟ ای کپ و آ کپ چاری، دزی ٹیما دزی رو، یک مزنی جگری وتی دلا کن تو رو، یقین بکن، ای بھی سکون نہیں کہ ما پہ وشی وتی کاروائی کی کائیں۔ ہزار دعا ہم واناں دز، یقین بکن، باز دز آیت الکرسی بھی وانی، بارے چاریں قلم بھی وانی، یقین بکن۔ رو دزیا بلے آیت الکرسی بھی وانی کہ منی حفاظت بھی بی۔ تو اللہ پاک فرمانی، آ کہ بخیلی کاں، بے پرواہی کاں، گڑا آئی واسطہ پدا مصیبت منزلانی روگ آسان کنگ بیت۔ یعنی ہما راہ اللہ را گام گیج کاں کہ آ راہ عام مردم جان لرزیت۔ مثلاً ہیرون بہا کاں، ہیرون بارت۔ یہ چونے کیسی تو ایئرپورٹ ہیرون گرگ بہ بیت، سر چی چی مشکل کہ پھانسی تک کے، لیکن اشرا ظالمار ہیرون گونا۔ سمجھتے نا، وتی جسمارا پچ کتا، مان کتگاں، وتی باریں چون چون شرا ہیرونانا جاگہ داتا، پدا ہمیں گرگ بیت۔ بیگانی توکا کویا جاگہ داتگاں، ای ظالماں کٹگانی توکا ہیرون مان کتا، کٹگانی سامان کشتگاں، توکا ہیرون مان کتا، آخر کے گرگ بنت۔ لیکن چونے گرانے کاری جان لرزی، بلے ای ظالمی کا چیا؟ فسنیسرہ للعسریٰ۔ اللہ پاک فرمانی، آ کہ بخیلی کن تو بے پرواہی کن، مصیبتانی راہ آئی واسطہ آسان کنگ بنت۔ سمجھتے نا؟ یاد بداری گپا۔ آ کہ بخیلی، مثلاً غریب، مسکین، یتیم، چورانی سرا خرچ نہ کن، اللہ را خرچ نہ کن، اللہ دین واسطہ خرچ نہ کن، تو بہرحال ای بخیلی بلائیں بیماری۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، سخی جنت چی قریب ہیں، اللہ چی قریب ہیں، بنداں چی قریب ہیں، جہنم چی دور ہیں۔ بخیل اللہ چی دور، بنداں چی دور، جنت چی دور، جہنم چی قریب۔ یہ بخل گونڈی چیزی نہیں۔ البخل والایمان ضدان لا یجتمعان، یہ کدی یک جاگہ بوت نہ کنے، دوئیں ضد آں۔ اودا کہ تو بخیلی ہے، اودا ایمان بزاں تئی توکا نی۔ اودا تو ایمانداری، اودا بخل تئی توکا نہ بی۔ بخیل ار بود زاہد بحر و بر، بہشتی نباشد بحکم خبر۔ بخیل انچی چیزی، بخیل اللہ حدیث، اللہ رسول حدیث مطابق بہشتی نہیں۔ تو اللہ پاک فرمائنگیں، وکذب بالحسنیٰ، نیکی گپانا، کلمہ گپانا، دین گپانا، لا الہ الا اللہ محمد رسول اللہ دروگ بند کنت۔ تو ایشی واسطہ زندگی گوازینگ مشکل بی، سمجھتے نا، باز مصیبت بی۔ فسنیسرہ للعسریٰ، اور ایشی واسطہ مشکلات، مصیبت راہاں اللہ پاک ایشی واسطہ آسان کا، بلی مصیبتاں رو گپ چلو بی رو۔ بلی پہ مصیبتاں توکا رو تو پسی تو بلی یعنی کہ ایشی حالت ہمی بی کہ پہ مصیبت زندگی وتی گوازینی۔ تو آئی مطلب رخ گوں مصیبت و گوں دھندا فساد و انچی چیزاں بنت۔ وما یغنی عنہ مالہ اذا تردیٰ۔ ای وڑیں مردم وقتی کہ تباہی گڑا توکا کپی، نو ایشی مال ایشی ہچ کارے درا نیت۔ ہچ ایشی مال ایشی کارے درا نیت، وقتی کہ گڑا توکا کپیت، کھنڈے توکا کپیت۔ وما یغنی عنہ مالہ اذا تردیٰ۔ ہچ ایشی مال ایشی کارے درا نیت، وقتی کہ شرا گڑا توکا دور دیگ بوت۔ ان علینا للہدیٰ۔ آخرت، اللہ پاک فرمانگائیں کہ راہ پیش دارگ ای منی ذمہ انت، بے شک مئے ذمہ انت کہ ما مردماں را ہدایت بدیاں، ای مئے کارے۔ وَإِنَّ لَنَا لَلْآخِرَةَ وَالْأُولَى۔ اور ای بھی راست ایں کہ آخرت و دنیا دوئیں من اللہ ءِ قبضہ انت، دنیا بھی منی، آخرت بھی منی۔ لہذا ای دنیا اگر ترا معمولی اختیارات ملتا، ترا زر اس، مال اس، جاگہ، لوگ وغیرہ، ای تو اشی چی وتر گھمنڈ مکن کہ ہمیشہ ای تئی باں۔ فَأَنذَرْتُكُمْ نَارًا تَلَظَّىٰ۔ لہذا ما شمارا یک انچیں آسے کہ برانز گتگیں آسے چمائی چی ترسیناں۔ یک باز روکیں آسے چی، جمبوریں آسے چی شمارا ما ترسیناں۔ لا يصلاها إلا الأشقى۔ ای آسے توکا نہ کپی مگر بدبخت، یعنی صرف بدبخت کپیت۔ الذي كذب وتولى، ہمائی کہ دروگ بند کت وتی دیم چکرینت۔ وسيجنبها الأتقى، جہنما چی ہما مردم بچی کہ آ نیکیں مردمی، پرہیزگاریں مردمی۔ ای آسا چی ما صرف ہما پرہیزگاریں مردما را دور دارا۔ پرہیزگار کجامیں؟ الذي يؤتي ماله يتزكى، ہمائی کہ وتی مال دا پہ پاک کنگے واسطہ وترا پاکی کو۔ وما لأحد عنده من نعمة تجزى، کسی دگہ احسانی نیست کہ آ بدلہ دیگا ایت۔ بس صرف اللہ رضا واسطہ کنگا ایت۔ کسی یعنی وامی پر نیست تی، کسی زوری پر نیست تی، کسی احسان ای سرا نیست، صرف اللہ رضا خاطرہ، اللہ دوستی خوشنودی وتی مال دات۔ بس صرف اللہ رضا۔ إلا ابتغاء وجه ربه الأعلى، صرف وتی پروردگار خوشنودی لوٹت۔ ولسوف يرضى، عنقریب ربی آئی چی راضی بیت۔ یعنی عنقریب ای وڑیں مردم خوش بی۔ ولسوف يرضى، اللہ و راضی بی، ولسوف يرضى، عنقریب ای بھی چہ اللہ چی راضی بی۔ چی واسطہ کہ إلا ابتغاء وجه ربه الأعلى، وتی رب رضا خاطر وتی مال خرچ کت، وتی رب رضا خاطر وتی مال دنت۔ تو اے چچکیں بلائیں خوبی کہ یک انسان یعنی اللہ رضا خاطر وتی مال دات کنت۔ سمجھتے نا؟ تو ای وڑیں مردمانی واسطہ چچو آسانی تو چچو اشی واسطہ یعنی ایک مزنیں، مزنیں یعنی کہ ہمتی اللہ پاک ای مردمارا چچکی مزنیں شانی دنت۔ تو بہرحال کہ ای آیت وقت نو اجازت نہ دیگا انت، بلے ای آیت انگت تفسیر طلب ہاں۔ یعنی ای جو آخری آیت ہے انشاءاللہ، ای سورت را یعنی کہ دو حصہ توکا آخری آیت ہے انشاءاللہ باندا پدا بیان کریں، چیا کہ اشی توکا باز اہمیں پیغامی است۔ چی کے ہیں کہ اللہ پاک فرمائنگا کہ اللہ رضا خاطر وتی مال دنت؟ ای آخر کے ہیں کہ اللہ دوستی وتی مال دیگا چو تیار ہیں؟ ای بلائیں یک یعنی کہ چی گوشنتی ایمان افروزیں واقعہ ای۔ تو انشاءاللہ اشیا پدا انشاءاللہ باندا پدا ہمیں درس یعنی کہ دومی حصہ، دو حصہ کنی اشیا۔ تو بہرحال دعا کنت کہ اللہ پاک مارا و شمارا وتی مطلب اشیں کہ راہ دیگے و گپانی سمجھگے و اللہ پاک مارا شمارا توفیق نصیب فرمائنت۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان. یا اللہ، یا پروردگار، مئے دعا قبول منظور فرما۔ یا اللہ، مدارس آباد کامیاب فرما۔ یا اللہ، عبیداللہ جان، عبداللطیف جان کامیاب فرما۔ یا اللہ، مختیار، ابو محمد ظہیر صدیقی، حاجی یوسف، عطا شاد، احمد، ابو اسامہ شاہ آباد کامیاب فرما۔ یا اللہ، یا پروردگارا، بھائی عبدالخالق ءَ شفاء کاملہ نصیب فرما۔ یا اللہ، بھائی عبدالرحمن ءَ جنت الفردوس اعلی مقام نصیب فرما۔ یا اللہ، مخیر حضرات معاونین آباد کامیاب فرما۔ یا اللہ، ہمیں دنیا و آخرت کا خوشحال اور یا اللہ، عزت و یا اللہ، شان عطا فرما۔ آہاں آنی چک نماسگ کڑاسگانا کامیاب فرما۔ یا اللہ، لوگ والے پریشانیاں دور فرما، وامدار غم مشکلاں دور فرما۔ یا اللہ، مئے گوشداروکاں ہدایت نصیب فرما۔ آہاں یا اللہ، آنی جملہ مشکلاتاں دور فرما۔ یا اللہ، یا پروردگارا، امرنائیں مردم پریشان، یا اللہ، اے پریشانیاں دور فرما۔ یا اللہ، اے ذگری برادری ءَ ہدایت نصیب فرما۔ یا اللہ، مئے دعا قبول منظور فرما۔ یا اللہ، مریضاں شفا عطا۔